بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمارا پدا وش اتک کنیں وتی کتاب عمدۃ الاحکام ءِ درس و دروساں تہا۔ و مئے مرچیگیں موضوع انشاءاللہ سیمی حدیث ءِ بابت ءَ بی، ہما کہ حافظ عبدالغنی المقدسی رحمۃ اللہ علیہ وتی کتاب عمدۃ الاحکام تہا ذکر کتا، کتاب الطہارت ءِ چیرا، پرچا کہ ما انگتا طہارت ءِ مسائلانی متعلق ءَ ہبر کنگا انت۔ تو بہرحال حدیث نمبر 3 شمئے دیما ظاہر انت، حدیث ءَ برے وان انت۔ عن عبد الله بن عمرو بن العاص وأبي هريرة وعائشة رضي الله تعالى عنهم أجمعين قالوا: قال رسول الله صلى الله عليه وسلم: ويل للأعقاب من النار۔ رواه البخاري ومسلم۔ بی بی عائشہ ءِ حدیث، اما عائشہ رضی اللہ تعالی عنہا، آ فقط صحیح مسلم تہا انت۔ تو پیسرتر کہ ما حدیث ءِ تشریح نیمگا برو انت، یا برے ما حدیث ءِ راویانی یک کسانیں مختصریں تعریفے کن انت، تو ما گندگیں کہ مرچی ماشاءاللہ مئے حدیث کہ ما متعلقہ ہبر کن انت، آئی تہا سے راوی ہست، انچو کہ نام شمئے دیما ظاہر انت۔ اولی راوی حضرت عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما۔ اے صحابی جلیل چہ ہما چاریں صحابیں تہا شمار بی، گوشنت العبادلہ الفقہاء۔ چار صحابی جلیلاں، نام انت عبداللہ، اور اے چاریں فقیہاں، چاریں فقیہ بیتگنت رضی اللہ تعالی عنہم اجمعین۔ حتی عبداللہ ابن عمرو ابن العاص چہ چاریناں چہ یکے، چہ ہما چاریناں چہ یکے ہمشے۔ چرے آدگہ سئیں کیاں، ناماں شری سرا دلگوش بکنے و بلکتے وت کرا۔ اولی حضرت عبداللہ ابن عمرو ابن العاص، انچو کہ شمئے دیما ظاہر انت لکھتا، رضی اللہ تعالی عنہما۔ دومی حضرت عبداللہ ابن عباس، عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما۔ سیمی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما۔ چارمی حضرت عبداللہ ابن زبیر، حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہما۔ اے چاریں صحابہ کرام شمشک بی العبادلہ، چار صحابیاں، چاریناں نام عبداللہ انت اور اے چاریں فقیہ انت اور اے چارینانی کماش، مطلب چارینانی پت ہوں چہ بلاہیں صحابہ کرام بیتگنت رضی اللہ تعالی عنہم اجمعین۔ تو شاہد ہمشے کہ اے صحابی جلیل حضرت عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما، اے چہ ہما چاریں صحابہ کرام انت شمار بی کہ آ العبادلہ الفقہاء انت۔ اور اے صحابی جلیل متعلقہ صحیح بخاری، صحیح مسلم تہا حدیث مشہور انت کہ اے یک عبادت گزارے بیتا، مطلب ایشا سک عبادت کتا، کان کثیر العبادہ رضی اللہ تعالی عنہ۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے کہ اے صحابی جلیل عبادت چو اے وڑا بیتا کہ ایشا روچے روچگ داشتگ و روچے دپچ بیتا، روچے روچگ داشتا و روچے دپچ بیتا۔ صیام داؤد علیہ السلام، حضرت داؤد علیہ السلام اے روچگ انت۔ و ہمے وڑا اے صحابی جلیل اشی عبادت تہا اشیا ہوں ذکر کننت کہ اشیا ہر سے روچ سرا قرآن پاک ختم کتا۔ اے صحابی جلیل اسلام چہ وتی پتا چہ پیسرتر قبول کتا، بمعنی کہ یبرے چکا اسلام قبول کو، پد رندا پتا اسلام قبول کتا۔ اے صحابی جلیل کرا یک صحیفہ بیتا، کتابے، آئی نام پہ اے نام مشہور انت، الصحیفہ الصادقہ، الصحیفہ الصادقہ۔ اے صحابی جلیل آ کتاب تہا ہمے صحیفہ گا حدیث لکھتگاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ ہرچ حدیثے کہ اے صحابی جلیل چہ واجہ چہ گوش داشتگ، تو اے صحابی جلیل آ حدیث وتی ہمے کتاب تہا نبشتہ کتگاں، الصحیفہ الصادقہ تہا۔ ادا یک فائدے زیرگ بی کہ صحابہ کرام زمانگا پیغمبر صلی اللہ علیہ وسلم گا، علیہ الصلوۃ والسلام گا صحابہ کرام حدیث لکھتا۔ و ہمے وڑا اے صحابی جلیل چہ ہما صحابہ کرام انت شمار بی کہ آ مالدار انت۔ اے صحابی جلیل یک مالدارے بیتا، حضرت عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما شی متعلقہ ذکر کننت سیرت کتاب انتہا کہ یا سالی تہا حج موسما لہتے مردم چہ ڈنا اتکگا پہ حج کنگ واسطہ، تو اشاں دی کہ 300 سواریاں، 300 سواری، 300 ہشتر، اے پدا سامان لڈتگاں اشان سرا، و حاجی ہم ماشاءاللہ موجوداں۔ تو اشاں جست کو کہ اے 300 سواری کئیگاں، اے چہ کجا چی پیداگاں، چہ کجا ملکا چی اتکگاں؟ تو آیاں گو کہ اے 300 سواری یک صحابی جلیل یا اللہ راہ ہرچ کتگاں۔ مطلب اے ہمائی نفقہ سرا انت۔ سبحان اللہ، 300 سواری، پدا شان سرا آ سامان، آ ورگ اشاں لڈتگاں، حاجیانی جند ہوں موجود انت۔ تو گوشتہ کہ اے صحابی کئے؟ گوشتہ حضرت عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما۔ اور اے 300 سواری چہ ملک مصر چی اے صحابی جلیل را داتگتا۔ حضرت عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما حدیث روایت متعلقہ اے صحابی جلیل ہوں بازیں حدیث روایت کتا۔ اشی نمبر چنچو کہ روایت تہا، اے صحابی جلیل نمبر حدیث روایت تہا، تمام صحابہ تہا اش نمبر 9 نمبر انت۔ اے صحابی جلیل نہمی نمبر کیت۔ اے صحابی جلیل حدیث روایت اعتبارا اشی نمبر نہمی نمبر انت۔ چنچو حدیث چہ روایت کتا؟ 700 حدیث۔ اے صحابی جلیلہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ 700 حدیث روایت کتگ۔ تو اشی جو درستی حدیث 700۔ صحیح بخاری، صحیح مسلم تہا چنچو حدیث انت؟ متفق علیہ۔ متفق علیہ صحیح بخاری، صحیح مسلم تہا ہفت حدیث۔ و باقی فقط صحیح بخاری تہا اے صحابی جلیل حدیث ہشت دانہ حدیث۔ و ہمی وڑا فقط صحیح مسلم تہا اے صحابی جلیل حدیث فقط صحیح مسلم تہا 20 دانہ حدیث۔ اور اے صحابی جلیل اے فانی دنیا یلا دات سنت 63 ہجریہ یا کہ انا سنت 65 ہجریہ۔ علماء کرامانی اختلاف انت کہ اے صحابی جلیل کدی وفات بیتگ رضی اللہ تعالی عنہ، لیکن صحیح ترین قول واللہ اعلم ہمیش کہ 63 ہجریہ، 63 ہجریہ ماہ ذوالحجہ اے صحابی جلیل اے فانی دنیا یلا داتگ رضی اللہ تعالی عنہ۔ تو بہرحال اے اولی صحابی جلیل کہ اشی ما یک مختصر تعریف بیان کو۔ دومی صحابی جلیل ات ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، اور ات ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تعریف ما وتی گوستگیں حدیث تہا بیان کتگا، اگر شمارا حیال انت۔ ات ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عبدالرحمن بن صخر الدوسی، راوی السنہ، اشی لقب دیگ بی، سنت راوی، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت روایت کنوک۔ اے صحابی جلیل مناقب ہوں سک بازاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چچو حدیث روایت کتگ کہ حدیث نمبر انت، حدیث تہا روایت گا اولی نمبر کہتے ہیں۔ اے صحابی جلیل حدیث روایت متعلقہ اے صحابی جلیل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اولی نمبر انت، پرچا کہ چچو حدیث روایت کتا 5374 حدیث۔ اور اے صحابی جلیل اے فانی دنیا یلا داتا سنت 57 ہجریہ، اے صحابی جلیل اے فانی دنیا یلا داتگ۔ و سیمی راوی بی بی عائشہ انت، اما جان انت، رضی اللہ تعالی عنہا، ام المؤمنین۔ اما جان کنیہ ام عبداللہ انت، پہ ہمے کنیہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا مشہور بیتگ۔ بی بی عائشہ یک شاگردے نام انت مسروق ابن الاجدع، وہدے کہ آئیا اما جان ذکر کے کتا، گوشتگی کہ حدثتنی الصدیقة بنت الصدیق، حبیبة حبیب اللہ، زوجة رسول اللہ، المبرئة من فوق سبع سماوات۔ تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا نام انچو کہ شمے خدمت کن کہ بستر ما بیان کتگا، بی بی عائشہ الصدیقہ بنت ابی بکر الصدیق رضی اللہ تعالی عنہ۔ تمام جنین آدمان تہا افقہ النساء مطلقا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا۔ اگاں گوشانت لہتے علماء کرام تمام آ یک کشا بی بی و بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا یک کشا be be, be be عائشہ علم چہ درستاں چہ گیشتر انت۔ یک فقیہی بیتگ رضی اللہ تعالی عنہا اور اشیا فتوی ہم داتا۔ ای چہ ہما ہفتیں صحابہ کرام انت شمار انت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا اما جان کہ آیاں فتوی داتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اما جان وت ذکر کن صحیح بخاری صحیح مسلم حدیث تہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منی گوما وہدے کہ سانگ کو، بمعنی کہ عقد نکاح کہ لکھگ بیتگا، منی عمر 6 سالہ، مکہ تہا، ماہ شوالا، اور دخول چچکا کدی بیتگا؟ وہدے کہ منی عمر 9 سالہ، ماہ شوالا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت دومی سالا جنگ بدر چی یک ماہ رند، ماہ شوالا دخول بیتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگا گوستگ علیہ الصلاۃ والسلام۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ اے فانی دنیا یلا دات، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ عمر 18 سالہ۔ تو زانگ بی کہ اما جان بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما 9 سال گوازینتگ۔ 9 سال، لہتے گوشن 9 سال و 4 ماہ۔ اور بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم وفاتا چہ رند اما جانا تقریباً 40 سال زندگی گوازینتگ، بلکہ انگا گیشتر ہوں۔ صحیح بخاری صحیح مسلم حدیث ہے، حضرت عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہ اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا گوشتے کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، من احب الناس الیک؟ واجہ تا چہ تمام مردمان تہا، چہ درستیں مردمان تہا ترا کے گیشتر دوستیں؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان کو، دوستان دیما بیانی کو، گوشتی کہ عائشہ اما جان رضی اللہ تعالی عنہا منا دوستا چی گیشتر دوست انت۔ پدا ای صحابی جلیل دگہ جستی کو، گوشتی، فمن الرجال، واجہ ای جنین آدمیا گڑا مردین انت ترا گیشتر کئے دوستیں؟ گوشتی کہ ابوہا صدیق اکبر، بی بی عائشہ کماش، بی بی عائشہ پت رضی اللہ تعالی عنہما، صدیق اکبر، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ آیا چرند گوشتی، واجہ، آیا چرند ترا، حضرت ابوبکر صدیق چرند ترا کئے دوست انت؟ گوشتی، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ آیا چرند پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم دگہ لہتے صحابہ کرامانی نام گے۔ تو شاہد ہمشی کہ ای حدیث یک ہنچیں مبارکی حدیثے کہ اشتا بی بی عائشہ یک منقبہ مانند کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ تمام مردمان تہا گیشتر بی بی عائشہ دوستر انت۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے۔ ہمیں وڑا سنن ترمذی شریف حدیث ہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ زوجتک فی الدنیا والآخرہ، یا کنا زوجتی فی الدنیا والآخرہ۔ رضی اللہ تعالی عنہا اما جان پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ بانک انت، دنیا تہا اور آخرت جنت تہا ہوں۔ بمعنی کہ یک گواہی ہے، یک شاہدی ہے کہ بی بی عائشہ اما جان رضی اللہ تعالی عنہا جنتی ہے۔ صحیح بخاری، صحیح مسلم تہا کہ بی بی عائشہ بیان کنت رضی اللہ تعالی عنہا اما جان گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منا گوشت کہ من ترا واب تہا دو رندا دیتگ۔ منا جبریل امینا ہمے چیز پیش داشت۔ جبریل امین علیہ السلام پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا کہ بلے واب تہا اور یک حریرے گون تے جبریل امینا، حریر معنی کہ ریشم۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی، ما ہمے قطعہ دیر کنا، ما چارا کہ اش پشتا توے، بی بی عائشہ گوشی۔ تو اشیا چہ علماء کرام ارشاد فرمائننت، یہ حدیث چہ ہمیں استنباط کنا، ہمیں چیزا اخذ کنا کہ بی بی عائشہ نکاح کئی حکم بیتا؟ اللہ سبحانہ و تعالی حکم بیتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ گما سانگ بکا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ وتی واب تہا دو رندا دیتا کہ جبریل امینا بی بی عائشہ دو رندا واجہ پیش داشتگ۔ پدا ارشادی فرمائنتا کہ زوجتک فی الدنیا والآخرہ، ای تئی دنیا تہا ہوں تئی لوگ بانک انت، اما جان بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا تئی جنین آدم انت، و جنت تہا ہوں، آخرت تہا ہوں ای تئی جنین آدم انت۔ رضی اللہ تعالی عنہا۔ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا 10 آیت نازل فرمائنتگ سورت نور تہا، وہدے کہ سنت 5 ہجریہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت پنچمی سالہ جنگ بنی المصطلقہ منافقانا وہدے کہ اما جان سرا رضی اللہ تعالی عنہا گا الزام جا، والعیاذ باللہ، حرابکاری سلکاری ہے۔ و ای مسئلہ متعلقہ حدیث صحیح بخاری، صحیح مسلم، آدگہ درستیں کتاباں تہا مشہور انت، دراجیں دراجیں حدیثاں۔ یہ حدیث پہ ای نامہ مشہور انت، حادثۃ الافک، یا کہ نہ قصۃ حادثۃ الافک۔ تو شاہد ہمشے وہدے کہ منافقانا الزام جتگا اما جان سرا رضی اللہ تعالی عنہا، حالانکہ پاک دامنی یہ معروف بیتگ، لیکن شما زانے کہ منافق آئین دلان تہا کہ نفاق ہست، آ بس ہمے چیزے کوششا کنا کہ ما اسلام یک غلطی صورتیا پیش بدارنت، مسلمانا جہل بجننت، خاص کر صحابہ کراما جہل پیش بداریں۔ تو آیا اما جان سرا وہدے کہ الزام جا، یک ماہی دک وحی نازل نبیت، پیغمبر صلی اللہ علیہ وسلم پریشان انت، صدیق اکبر پریشان انت، بی بی عائشہ بیمار انت رضی اللہ تعالی عنہا۔ اما جان یک ماہی چہ رند بی بی عائشہ ارشاد فرمانی حدیث تہا، منی تمنا ہمیشہ کہ رب کریم سبحانہ و تعالی منی براءت متعلقہ، منی براءت بابتا پیغمبر صلی اللہ علیہ وسلم یک وابے پیش بداری۔ اللہ علیہ وسلم یک وابے بگندی کہ رب العالمین سبحانہ و تعالی آ واب تہا منی براءت نازل بفرمائنی۔ لیکن تو بچا میں رب کریم سبحانہ و تعالی آ مہربانی ربا قرآن نازل فرمائنت، قرآن 10 آیت نازل فرمائنت کہ در روز قیامت تلاوت کنگ با کہ اما جان پاک دامن انت۔ پاک دامنی رب العالمین سبحانہ و تعالی بیان کو۔ رب العالمین سبحانہ و تعالی اما جان براءت چہ ہفت آسمان چہ نازل فرمائنت۔ لہذا سورت نور تہایاں، سورت نور دومی پیج تہایاں اے دہیں آیت۔ لہذا علماء کرامانی اجماع انت، علماء کرامانی اجماع انت کہ ہر یک انسانی، خاص کر ہمیں بدبخت کہ گمراہیں فرقیاں تعلق دارنت، پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ جنین آدمان سرا، امہات المؤمنین رضی اللہ تعالی عنہن، اشان سرا الزام جننت، ہر یکے بی بی، علماء کرامانی اجماع انت کہ ہر یکیا بی بی عائشہ سرا الزام جا، سلکاری ہے، والعیاذ باللہ بدکاری ہے، و رب کریم سبحانہ و تعالی آئی براءت قرآن پاک تہا نازل فرمائتگ، تو بزانے کہ آ انسان کافری، پرچا کہ آ قرآن پاک مخالف انت اور آ رب کریم سبحانہ و تعالی قرآن پاک دروگ بند کنگا انت، والعیاذ باللہ۔ تو شاہد ہمشی کہ علماء کرامانی اجماع انت ای مسئلہ متعلقہ کہ ہر یک انسانی بی بی عائشہ سرا طعن بکن ما جانگا، آئی الزام بجنت رضی اللہ تعالی عنہا، اور آئی ہمیں الزام بجنت سلکاری، بدکاری، تو آ انسان بزاں کہ کافری، لہتے علماء کرام گوشی مرتدی، والعیاذ باللہ، پرچا کہ آ قرآن پاک ء دروگ بند کنگا انت کہ رب العالمین سبحانہ و تعالی اما جان رضی اللہ تعالی عنہ متعلقہ 10 آیت نازل فرمائنتگ، ایشی برات بابتا، ایشی برات متعلقہ اے دہیں آیت در روز قیامتا تلاوت کنگ بنت۔ اور اما جان ء شاگرد چچو بیتگاں؟ پرچا کہ اما جان انچو کہ مگو فقیہی بیتا، حدیث باز روایت کتگی، شن تعداد نی دیمترا کیت انشاءاللہ۔ 300 شاگرد چہ گیشتر، 300 طالب چہ گیشتر اما جان ء طالب بیتگاں، شاگرد بیتگاں۔ اور اے 300 شاگردان تہا صحابہ کرام ہوں شمار انت گوں۔ بلے ہو، بلکہ بلائیں بلائیں صحابہ کرام، مہاجرین مکہ، انصار مدینہ رضی اللہ تعالی عنہم اجمعین، آیاں اتکا بی بی عائشہ گورا اما جان ء گا سوال جست کتا۔ حتی عبداللہ بن عمر، حتی عمر فاروق، حتی علی بن ابی طالب، حتی عثمان غنی، حتی عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہم اجمعین۔ شاہد ہمشی کہ حتی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، شاہد ہمشی کہ بلائیں بلائیں صحابہ کرام اتکگاں بی بی عائشہ گورا جست اش کتا اور بی بی عائشہ جواب داتگاں چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت چی۔ بی بی عائشہ اما جان رضی اللہ تعالی عنہا حدیث روایت کنگے متعلقہ چارمی نمبر انت۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا نمبر حدیث روایت کنگے متعلقہ، حدیث روایت کنگے بابتا چارمی نمبر انت۔ اور اے صحابیہ جو حدیث انت اما جان رضی اللہ تعالی عنہا، رضی اللہ تعالی عنہا، تعداد چنچک انت؟ نی شری سرا دلگوش بکنے، شما بلکے وت کرا۔ شری سرا دلگوش بکنے، و شما وت کرا بلکے 2210 حدیث۔ اما جانا جو حدیث روایت کتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت آ حدیث کہ اما جانا روایت کتگاں، آئینی تعداد 2210 حدیث۔ صحیح بخاری و صحیح مسلم تہا جو متفق علیہ حدیث آں، آئین تعداد چنچک انت؟ صحیح بخاری، صحیح مسلم تہا جو متفق علیہ حدیث آں، آئینی تعداد 174 حدیث۔ اور باقی فقط صحیح بخاری تہا جو بی بی عائشہ حدیث انت رضی اللہ تعالی عنہا، فقط صحیح بخاری تہا 54 حدیث آں۔ و ہمیں وڑا صحیح مسلم تہا اما جان جو حدیث انت، آئینی تعداد چنچک انت؟ فقط صحیح مسلم تہا آئین تعداد 69 حدیث آں۔ 69 حدیث فقط صحیح مسلم تہا انت۔ 69 حدیث فقط صحیح مسلم تہا انت۔ اور اما جانا رضی اللہ تعالی عنہا اے فانی دنیا کدی یلہ دات؟ سنت 57 ہجریہ ماہ رمضانہ۔ سنت 57 ہجریہ ماہ رمضانہ اما جانا اے فانی دنیا یلہ دات۔ اور اما جان جنازت صحابی جلیل حتی ابو ہریرہ وانت رضی اللہ تعالی عنہ۔ اما جان جنازت صحابی جلیل حتی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ وانت۔ وفات چی پیسرتر لہتے صحابہ کرام و لہتے صحابیات رضی اللہ تعالی عنہم اجمعین، رضی اللہ تعالی عنہن اجمعین، گوشتہ کہ بی بی عائشہ اما جان، ترا ما پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ تہا دفنائینیں گو؟ تو گوشتی کہ انا، منا ادا مدفنائینے، بلکہ یک تزکیہ اے اور ما نلوٹا کہ دنیا تہا اے وڑا اے کارا ما بکنا، بلکہ منا مقبرۃ البقیع، جو مقبرۃ البقیع انت، بقیع الغرقد، منا ہمودا دفنائینے۔ آدگہ ازواج مطہراتانی گوما، آدگہ صحابیاتانی گوما، جو پیسلم آدگہ لوگ جنین آدم انت، لوگ بانک انت، رضی اللہ تعالی عنہن اجمعین، منا ہمودا دفنائینے۔ تو شاید ہمشی کہ اما جان رضی اللہ تعالی عنہا صحابہ کراما شپ ٹیما، انچو کہ اما جانا وصیت کتگا کہ منا شپ ٹیما دفنائینے۔ صحابہ کراما اما جان رضی اللہ تعالی عنہا شپ ٹیما دفنائینت مقبرۃ البقیع۔ تو اے بہرحال یک کسانیں مختصریں تعریف یا اما جان رضی اللہ تعالی عنہا۔ نی کائیں حدیث تشریح نیمگا۔ حدیث انچو کہ شمے دیما ظاہر انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان انت، ویل للاعقاب من النار۔ ویل معنی چی انت؟ ویل معنی ہمشی کہ العذاب والہلاک، عذاب اور ہلاک۔ اور علماء کرام ارشاد فرمائنا، گوشان کہ ویل دوزہ تہا والعیاذ باللہ یک کوری نامی، واد فی جہنم والعیاذ باللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ای حدیث تہا یک وعید بیان کو، ہما مردم کہ دزماز وہدے کہ گرنت وضو کنا، وتی پاداں شری سرا نشودنت، خاص کر پاد پینزا۔ اعقاب، اعقاب چہ مراد چی انت؟ حدیث لکھتا ویل للاعقاب۔ اعقاب جمع ہے عقب۔ عقب پاد پینزا گوشنت۔ برے برے انسان ما شما وت گندنت، لہتے مردم دزماز کہ گری، وضو کنت، پادا شری سرا نشودی۔ آ نزان منی پشتا، پاد پشتا پنزیگا، پاد پنزا آپ لگے نہ لگے، ما آپ موشت نہ موشت، ما آپ جا نہ جا، اودا آپ رست نہ رست۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ای وعید بیان کو۔ اور ای حدیث پشتا قصہ استیں۔ ای حدیث انگا چہ کسان انت، بلے ای حدیث یک قصہ استیں، صحیح بخاری، صحیح مسلم تہا۔ حضرت عبداللہ بن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما حدیث راوی انت، آ قصہ بیان کا، گوشی کہ ما یک سفریا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ تیں اور ما یک جاگہیا وہدے کہ رستیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا چہ چو کمکے پشترا علیہ الصلوۃ والسلام۔ تو گوشی نماز وقت داخل بی، نماز وقت داخل بی اور ما انی انتظار ہیں کہ بلے واجہ کہ امامت کا، ما واجہ پشتا نماز وانیں، پرچہ کہ آئی یک لذتے ہا۔ تو گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کمکے لیٹ کو، علیہ الصلوۃ والسلام، چو کمکے پشتا یا واجہ نہ رست۔ تو گوشی کہ نماز وقت نی تنک بیان انت، کم بیان انت۔ لہذا صحابہ کرام وہدے کہ دی کہ نماز وقت نی کم بیگا انت، تنک بیگا انت، تو اشان گشاگشاد کو، لہتے صحابہ کرام وتی پاد جل جلدی ششتاں، بلکہ اشان جل جلدی وضو کو۔ تو سبحان اللہ، ای کہ وضو کنگا تا، ہمے ٹیما پیغمبر صلی اللہ علیہ وسلم اتک رست۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتک ہمے ٹیما رست، تو رب العالمین ہمے چیز لوٹتگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیت، صحابہ کرام بگندی کہ آ دزماز گرگایا اور انگا چیزے ہستیں، یک غلطی گڑا واجہ آئینی اے غلطی اصلاح بکنت، اینا بگوشی گوں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ کئے گندی کہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین دزماز و گرگ آینت، لیکن دزماز تہا وہدے کہ پاد شودگ ٹیم اتک، لہتے صحابہ کراما وتی پادانی پنز شری سرا نششتاں، پادانی پنزاں آپ نہ لگے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم سے رندا گوں بلند آواز گوما اے جملہ ارشاد فرمائنت، ویل للاعقاب من النار، ویل للاعقاب من النار، ویل للاعقاب من النار۔ تو اے جملہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ ارشاد فرمائنت، تو صحابہ کرام زانت کہ ہما صحابہ کرام کہ وتی پادانی پنز کہ شری سرا نششتگتا، شری سرا آپ اودا نہ رستگا، مطلب آیانا آپ نہ لگتگا پہ آیانی پادانی پنزا، تو آیاں زانت کہ اے یک بلائیں کبیریں گناہے۔ پرچا کہ ادا وعید پیغمبر صلی اللہ علیہ وسلم ذکر کو۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا ہمے چیزے سرپدی و آگاہی دیگا انت کہ وہدے کہ شما دزماز گرے، دزماز تہا کوتاہی و سستی مکنے، بلکہ دزمازا مکمل طریقہ پورا بکنے۔ پرچا وہدے کہ انسان پاداں وہدے کہ شودنت تو غالباً جو پشت حصہ میں پاد پنزیں ادا آپ نہ رو، مطلب اشی آپ نہ لگی، ادا آپ نہ رسی۔ تو ادا انسان طہارت تہا یک خلل موجود بی۔ وہدے کہ طہارت مکمل نہیں، دزماز مکمل نہیں، تئی نماز چطور قبول بی؟ اشی متعلقہ دگہ حدیثے کہ مسند الامام احمد، سنن ابی داؤد حدیثے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یا روچ یک صحابی دی رضی اللہ تعالی عنہ کہ آئیا دزماز گپتگا، لیکن قدر لمعۃ، قدر لمعہ معنی کہ قدر یک درہمے، یک کسانیں درہمے، ہمائی قدرا آئی پادا یقینا یک اعضائی سرا آپ نہ لگتگا، مطلب آ جاگہ آپ نہ رستگا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے جاگہ دی تو حکم داتے کہ برو پدا دزماز بگر۔ و ہما نماز کہ تو ونتا، ہمے دزماز گوما آ نمازا پدا بوان۔ اے حدیث مسند الامام احمد و سنن ابی داؤد تہا انت۔ تو اے حدیثا چہ مارا لہتے فائدہ رسی، گوں ہمے فائدہ گوما انشاءاللہ وتی مرچی موضوع ما ہلاس کننت۔ اولی فائدہ ہمشی کہ وہدے کہ انسان تو دزماز کہ گرے، تو ہمے چیزے کوشش بکن کہ تئی دزماز مکمل بہ بی، پورا طریقہ دزمازا بگر، پرچا کہ حدیث تہا انگا چہ لفظ ذکر بیتا کہ ہما انسان کہ پادانی پنزا وہدے کہ دزماز کہ گراں، پاداں وہدے کہ شودا، پاد پنزا نہ شودنت۔ آئینی کوتاہی و سستی ہمے پاد شودگے متعلقہ انت، لیکن اشی معنی اے نہ انت کہ تو آدگہ جو اعضا انت، آئین تہا ہم کوتاہی سستی کنے۔ اے درستیں اعضا داخل بنت۔ اے درستیں اعضا، تمام اعضا داخل بنت۔ لہذا ہر یک انسان دزماز کہ گری، درستیں اعضایاں وتیگا شری سرا بشود۔ و دومی فائدہ ہمشیں کہ حدیث تہا یک وعیدے استیں، شدیدیں وعیدے، ہما انسان کہ وتی پاد پنزا نشودنت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یکے کہ اے وڑا کنت، اے کار سرا کہ عمل کنگا انت، والعیاذ باللہ، تو ارشادی فرمائنت کہ ویل للعقاب من النار، چشیں مردمانی واسطہ دوزہ تہا عذاب تیار کنگ بی، والعیاذ باللہ، چنا عذاب دیگ بی۔ و انچو کہ میں گوشتگا، لہتے علماء کرام گوشنت کہ ویل اچ مراد دوزہ تہا والعیاذ باللہ کوری نام انت۔ ویل دوزہ تہا والعیاذ باللہ کوری نام انت۔ و سیمی فائدہ ہمشیں کہ واجب، وہدے کہ انسان تو تی دوئیں پاداں کہ شودے، واجب ہمشیں کہ تو تی پاداں بشود۔ علماء کرامانی سرا بلکہ امت اجماع انت کہ انسان وتی پاداں بشودی دزماز حالتا۔ چی واسطہ ما اے نقطہ بیان کنگا انت؟ لہتے گمراہیں فرقہ ہا آ وتی پاداں نشوداں بلکہ مسح کننت۔ شما زانے کجام گمراہیں فرقہ انت؟ فقط یک گمراہیں فرقہ، یک گمراہیں فرقہ آ وتی پاداں بے نشودی، دزماز گرنت، وتی پاداں بے نشوداں، فقط پاداں سرا مسح کننت۔ اور آیانا قرآن پاک خلاف عمل کنگا انت، آ پیسلہ مبارک سنت خلاف عمل کنگا انت، امت اجماع خلاف عمل کنگا انت، آ گمراہیں فرقہ۔ تو اے سیمی فائدہ۔ چارمی اور آخری فائدہ ہمیشیں کہ شما حیال بکنے، انگا اے وعید اتکا ہما مردمانی متعلقہ کہ آ دزماز تہا کوتاہی سستی کنا۔ گڑا شما خالی کمکے بسوچے کہ ہما مردم کہ پڑی نماز نہ واننت، والعیاذ باللہ، نماز چی فراموش انت، نماز چی غافل انت، گڑا آیانی متعلقہ، آیانی واسطہ آیاں چونیں عذاب دیگ بی؟ تو شاہد ہمشیں کہ اے حدیث و جاگہ یک عظیمی حدیثے۔ باید انت کہ انسان تو دزماز کہ گرے، وتی دزمازا شری طریقہ بگر، مکمل طریقہ، تاکہ اے وڑا مبی کہ تی دزماز مکمل مبی۔ انگا وہدے کہ تی دزماز پورا نہ انت، تو آدگہ نمازاں کہ وانے تی آ نماز ہم قابل قبول نہ بنت، انچو کہ ما کمکی پستر ہما حدیث بیان کتگ کہ صحابی جلیلہ وہدے کہ دزماز گئے یک جاگے وتی آپ نہ جتگ تی تو پیسلہ ما جاگہ دی کہ ہشکیں، تو واجہ حکم دا کہ پدا برو دزماز بگر، پدا نماز بکن۔ تو زانگ بی کہ اے یک اہمیں مسئلہ اے، تو باید انت کہ ما چوشیں مسئلہ یعنی متعلقہ شری سرا بزان انت، اشان سرا عمل بکنیں اور دگراں ہم اے مسئلہ بابتا سرپدی اور آگاہی بدییں، دگراں ہم سرسوج بکنیں۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع ءَ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائیں، مئے عملانی اصلاح بفرمائیں، مئے چک و اولادانی اصلاح بفرمائیں۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.